گوري اڄ ڪا به دوا ناهي کائڻي. اڙي اڙي مٺڙا جيڪڏهن ڪا زهر جي گوري هجي نه اها مون کي کاراء. بابل اهو لالو اتي بونديء وارا ڦڪا ڦڪا لڏون کائيندو هوندو. تون گهٽ ۾ گهٽ بلسپر واري ٽڪي ته کاء نه. بوت ايئن ڳاڙهو ٿي ويو اٿئي، ايئن ڳاڙهو ٿي ويو اٿئي، ڄڻ 17 پوليس وارن توکي گڏجي ڪٽڪو ڏنو هجي. اڙي مٺل پٽ. بابل. ڄڻ مون کي 17 سپاهي ابتو سبتو ڪري مون کي ساٽو ڏين ها نه، تڏهن به اهڙي تڪليف ڪانه ٿئي ها. اڙي پنهنجي کڏ ۾ پاڻ وڃي ڪرياسين تو. او مٺو. او جيء چوين. اڙي پاڻ نه جيڪو بم ڦٽ ڪيو هو، اهو هڪڙو سيڪنڊ هوس ڦاٽي پيو، پر آيو نڀاڳو لالو. اچي ائين تارون ڪٽي ويو ۽ بم ڦهلجي ويو. ادا تون کٽڪو ئي نه ڪر. بم ته هاڻي لاليء جي زندگيء ۾ ڦاٽندو، جڏهن انهي بکي سڃي سان گذارو ڪندي، تڏهن ئي تنهنجي پيار جو وڃي قدر ٿيندس. اڙي لالو شل ڪو بم لڳندو. امان، چوندا آهن جاتي سچو پيار هجي نه، اتي بکن جي پرواهه ناهي ڪبي. ماسي ٻڌين ٿي نه؟ ها با ها ٻڌان ٿي پئي. اهي بک جون پوزيون به پاسريون ٿيون وٺن پيون. پيار يڪو ڪونه ٿو هلي. او چلڪڙي او چلڪڙي مان اڳي ئي سڙيو پيو آهيان وڌيڪ مون کي چونڊڙيون نه هڻ. لالو وچون گرهه کڻي ويو ٿي لالوء جو ڌڻي ويو. تنهنجي وارن جو سڄو رنگ ڇڻي ويو، لالو نينهن جو نعرو هڻي ويو. او ادا، تون کٽڪو نه ڪر، مان توکي لاليء کان ست چڪر سهڻي زال وٺي ڏيندس. نه کپي، نه کپي، مون کي ڪا شيء نه کپي، مون کي لاليء کان سواء ڪا شيء نه کپي. آء لو يو لالي، معنيٰ مون کي لالي کپي ئي کپي. اڙي مٺو، تون رڳو ويٺو ته ٽيون ٽيون ڪرين. اڙي منهنجي جنازي پڙهائڻ لاء اهو ملو وٺي آ. بابل، اهو ملو لالوء جو نڪاح پڙهڻ ويو آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.